شي اكيد اكو جرح قريب القلب، لربما مصرح به للناس او لم يصرح به للناس. حسين، جرحت؟ جرحت؟ اي. هواي سيد. منين؟ من الناس اللي نحبها والما نحبها. اللي يزيد عذابك انه الانسان اذا يريد يخطأ يصير طيب قلب، بس اكو شيء اسمه النسيان، والشاطر ما يغلط مرتين. محتاج لهم؟ محتاجين؟ لا، الدنيا ما توقف على شخص سيد. اللي يريد يروح خليه يروح، ما محتاج له، هم اللي خسروا. تسامحهم؟ مشكلة احنا طيبين قلب، اعتقد اسامح. سيد، استاحشيت الدرب وعيونه غفلة بجن، وتلفتت وحد ويا خوف من اللي يجن، شردان اسولف بعد والبية ما ينهجن. الله. ناسين وانا كنت بقلوبهم قاعد، لو ميت ولا شفت ملقاهم والبارد. الله. وقلت لهم انا بشر ملجوم مو من جرح من الحكي الزايد. الله الله. قالوا لي اسكت بعد ونروح بيها طبع ما تسكت تعاند. الله. خلينا نروح فاصل سيد. الله.